دوست احباب کوں ساݙے طرفوں سلام تھی ڳیا، سرائیکی بھرا نال ملاقات تھی ڳئے۔ اٹھ رکھی پئن۔ ابو تساں اے اٹھیں دا لݙائی دا دور تھی ڳئے ختم۔ بعد میں شوقیہ طور ہے، شوقیہ۔ شوقیہ رکھی پئن۔ ہاں، ہاں، شوقیہ طور۔ ہاں، ݙیکھو کتنا انہیں دی حفاظت کیتی پئن۔ اصیل آدھا کشے کہیں نہیں۔ نہ، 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 کشے نہیں۔ اچھا، اے کیوں ٻدھی پئے ہو؟ اے میں ٹھکوری شوق کا۔ اچھا، یار، اے ساݙے واسطے قابل داد ہن۔ ݙیکھو کتنا مال دا دھیان کیتی پئن۔ میݙے طرفوں اے تیݙا انعام تھی ڳیا، اے تساں اپݨا ایندا اتنا حفاظت کیتی پئے ہو مال کوں۔ ادا مال دال دا جو بندہ احتیاط کریندے، چاہے لݙی دا دور ہووے یا نہ ہووے، مال دا دھیان کیتی پئن، کمال ہے انہیں دے دھیان دا۔ انہیں کوں میݙے طرفوں سلام تھی ڳیا، اللہ انہیں کوں خوش رکھے۔ ناں لکھا یارا۔ اچھا، اے کھبڑ دا علاقہ ہے سائیں؟ جی، جی، کھبڑ دا۔ اچھا، انہیں تے لݙی شݙی ہݨ کائے نہیں کریندے؟ نہ، نہ، بس شوق۔ اچھا، ݙیکھاں۔ ہاں دادا۔ اللہ کوں لکھے منے ݙیکھ، شیر ہن ہک ٹمبے نال کھڑے۔ ایہا تے چیز ہے، او آہدے ہکو نکیل نال کھڑے۔ تھی ڳئے گھر چھوڑ، نماز نہیں تے پڑھدے، گھر ٻیٹھے۔ اچھا، گھر ٻیٹھے۔ مہربانی ہے، تو شکریہ۔ بزرگ گرا۔ ٹھیک ہو۔ مہربانی، اللہ کرے۔ مہربانی ہے، جو شکریہ۔ اللہ حافظ، مہربانی۔ او، آئیں تھرے شوندے۔ مہربانی چاچو، شکریہ، اللہ تو خوش رکھے۔ گشناں کھناں سنگتاں، مست پھے لٹھاں ماد نواں، مست پھے دگاں ماد نواں۔